میخوام توی این ویدیو ثروتمندترین رپرهای ایران رو بهت بگم. شماره 10 عرفان پایدار ساکن آمریکا با ثروت معادل 311 میلیارد تومان. شماره 9 آرتا وانتون ساکن آمریکا و ترکیه با ثروت تقریبی 340 میلیارد تومان. شماره 8 شاهین نجفی ساکن آمریکا و آلمان با ثروت 400 میلیارد تومان. شماره 7 رضا پیشرو ساکن دبی 418 میلیارد تومان. شماره 6 سهراب MJ ساکن ایران 430 میلیارد تومان. شماره 5 مهراد هیدن ساکن ایران و لندن 467 میلیارد تومان. شماره 4 بهزاد لیتو ساکن دبی و کانادا 560 میلیارد تومان. شماره 3 امیر تتلو قبل از زندان با درآمدی حدوداً 700 میلیارد تومان. شماره 2 حسین تویی ساکن دبی و آمریکا با 840 میلیارد تومان و در آخر شماره 1 پوریا پوتک ساکن کانادا و اوکراین 3000 میلیارد تومان. به نظر شما کدوم رپر به حقش نرسیده؟ توی کامنت ها بگید.